وحن دي كور رمي دونا نظام كي محكمة دا كسوة بحي دعوة دي أن بيني وحي كسوة بحي وحي حيد إن قولها دحديسة خلاف كي كي يمدي إن لقو حليو حيروسات كي قولها لقو حليو أي حيد تي مركان بلاوني وحل بلاوي إن شن حبنوت أو دين عيقا يشن حبنوت أو دين عباشا إن لساري تا كدب ما أنت أوري سبا وحا كي يمدى دين عباشي إنو ديدو وده هذا الكين لقلو تاسي أي مركاسي كدب وحنا نقو سكودا إن مر والبا إنا نخد ما إنو سلوح كود ما إنو أون أرنتي دي جنو لنا عيقا دي جنو أون أترنو قولها نترنو لكن تاسي وحكي سورتي قلو ويدي إن عباشي يكي سورتي قلو ويدي باشي وأجي كرسي وكفر ليو مانتا إن ويهي كرسي لغم برنسية تادر سيد وحي هيدي ساقو إنو مانتا لول كردقا وحوالبا تينا وديد شالي وحا وربا نوي مدي إن قدوميها قولها قورتدو وفرين صوفر ويدو ورشان تيحب نادا دين عينا ويارا دين عيكلا وان لاحظ لي مانتا والسكيم تومنك والله وضح لي وحنو كنولي ورماد بريب شربا دعيا شركة سين وحا لغو دورانيا كحيقينا لغو دورانيا دمي كحيقين كبدو كدورانيا باشي سو تي سمرن كجرو ايو اعلاميي ان بري رشرو تي بانو شيرن كدومي وكا هول غلي غلا غورتدو كباشي وك ديدارن كاسي وكو غان سيري وخري كورم كايغ وانايسا وخاي غوي دنيين وان دورانيا وخ ولبانا هيستا تانا وحن موقتا ان غولهي لو كلي جبينيو لبا غرب لو كلي جبينيو ان لبا غرب لو كلي جبينيو حتى تاسي دعدو انغو دين عيغا انغو غودومي وانو لين هي قدومي كحين كينو دورانينا تانا وحا كمسولا وسيرك مدحتويدا او دبادا كوادا باشي وسيرك مدحتويدا وحا لينهي وارها بربرين قولا سومالي بد بربرسيني قولا حا لقود البربرينينا باشنا وحا لينهي وار با اولو كاديق باشا اولو كاديقو كدا قولا حسن بابا ان يبربر كان ادلا دواني سي قولا كدا بان لنا مركا وحا نانو عاملين بري وحي كدعا قولا حاسي وحا كدعا اما بربر كدعا inu baashe masuul ka yahay oo raga dabada ka wada ee wasiirka madaxweynaha ka hor u horeeyo ee dabada ka wada ee muddi burburiyay ee madaxweynaha soo burburiyay ee Soomaaliya burburinaya in golaha kale fayooba maanta lagu talagalay in laba garab laga dhigo laba gudoomiye loo sameeyo laba kuxigeen loo sameeyo ayaa la maraya marka waxaan anagu leenahay shacabka waxaan u baaqaynaa in dhinac ayag mar walba ay ka tahay in arinta dhulka la dhigo la wada hadlo aan mar walba ay ahayd laakiin in la diiday marka waxa ka yimaada wax leenahay waxa ka masuula waxa dhibaato ka yimaada waxa ka masuula garabka baasha hoggaaminayo ayaa ka masuula waxa la qoradan la socota garabka baasha la socota waa sharafta doorta shilinka hadoorinina salaam alaykum hadba halka wax maraya waad ogeydeen in si qaldan oo qalada oo musuqmaasuqa loogu dhawaaqay natiijadii doorashada gudoomiyaha oo nin helay tiradii yarayd loogu dhawaaqay inuu helay gudoomiyaha anagoo taa ka taxadir sharciga dhowrano waxaan u gudbinay dacwadayada maxkamadda sare ee Suuriga waxay soo saartay go'aamo ay ku koobayso ay leedahay weyn goluhu xeerosaadays iyo gudiisa ku dhameystaa arrinta anagoo fulinayna go'aankii maxkamadda ee ahaa in goluhu dhexdiisa ka dhameystay xeerosaadkiisa arrintaas waxaa la isu saaray oo la isugu yimi shan iyo shan si goluhu hadlo xeerosaadku u dhameysto tii hore maalintii koowaad ba garabkii baashi way diideen inay soo fadhistaan goobaha laga ogolaado iyadoo ay taasi jirto oo ay halkaa marayso gudoomiyaha guurtiga Salamaan Maxamuud Aadan ayaa waxa uu shalay soo bixiyey noogu yeelay inuu dib u bilaabo wada hadalladii ay isugu yimaadaan maanta tobankii baa la ballansanaa shantii xubnood ee guddi ee garabkaygu way tageen Salamaan wuu tagay laakiinse wuxuu ku guuldareystay Salamaan inuu soo fadhiisiyo ogolaansho ka helo garabkii kale Salamaan Maxamuud Aadan waxa uu baashe maxamuud ugu tegey baashe maxamuud sare ugu tegey xafiiskiisa waxa uu ku yiri nooga baa xafiiska waxa kaloo la yaaba in ergadii abwaaninta iyo erga kaloo maxay ka tirsan bulshada maxay ahayd hay'adka ay u tageen uuna yiri iga saara arrintaasoo ku uguba Soomaaliland ergadeeda Soomaaliland waxay dhaqan u lahayd inay ku dhamaystay sulh iyo wada hadal wax walba waxaa lagu soo karnay arrin cusub oo muuqata
مر هدي قدوميه جورتجا أو هاي كمان ده بنون قشري يو إرجدي بشار هاي كابل الجديد وحيو موقتا وصبا كوسا كوري سبالان أو آه إن لسكم قوني يو شر إجينا لقط تلعب صايو تاسو حكوس عطا أرين تمات ولو كتيرو ملحويني قرن كبو مغين وحا ملحوينا كا وردن كا سيشار وشيغ يد سيلي أما عبد الرحمن قدوميه قورت وصلوا أمر هذا أمان تفري وصوب بحيي باش معه الفارة وحا الشيغ يال إن لبدي بودي دي وعلى أبراس كتبحي وحا أمر هذا سي كلكو سعود هذا سي طايب باش يعيد دوالك هو الدولدي حكومة ده أقول إله حوك بارك وقفر السرينة أسكر بارك وقفر السرينة أسكر وحلو شاقية شعبك سبالة أرين تنو إيه تاي أرين عصب أولوك سوى كرالي واحد حصوص التال ما أرين تي باشا لوغو دواقعي إنو يهي قدوم يها وحا همبليات يوه رسا صادري قدوم يها بارماكا دولة دا سواليا أيا همبليات يوه رسا صادري شواري أيا همبليات يوه رسا صادري وحي لوغو عصب تاسلف تجيد waxa sheegaysa halka aynu ku socono marka la diido guurtigi iyo maxay ahayday ergadi iyo wax walba oo ahay tii maxkamadda la diido waxa sheegaysa in wadanka meel kale lagu wado meel kale laga fulinayo waxa idin sheegaya oo shacabka u sheegaya arintaa uu bari ku dhawaaqay hadda wuxuu noo soo diray message uu leeyahay barinta waxa la dooray gudoomiyaha ku xigeen golaha 12 wixii ka dhaca golahaas arintaas ka dhaca waxa ka mas'uula باشي محمد صالح يا عدي دبل كوضة حروف شيء يا إذا بدك قرنك يا شعبك يا جل عسل لما تود أنت قلوه واحد كاري دون توح سبعة لون بربرنك إن لقاك ما ها إلا السجو أنت واحد ولا ما لقاك سقف تاني لين أنت تاس إذا بدك قرنك وحله إكل دون واحد ما هذا يو سعر بركة وقعد كسر سوى دنت السبعة أنت السؤال الأول أنا أكتمل روح كلا لباب إن ما تشرع يدي يرد الدستور كان قرن ماذا هاي إن لبابين يو هدي قرن ماذا لبابين وهم تشريه ما دام هاد واحد نبت يرد بعطلة يسعد بارك يدي قال لوجي حال كنت أذن القاسين هاد قرن ماذا إلى أنت قرن ماذا السؤال لا إلى أنت قرن ماذا السؤال وشرع يقول الله يلاليو هدي تيلا بربوري وحد يشجع يسبه ولا لا يليان لجو بربوري جعنتين وإذا ضل جعنتين كبر بربوري دي عليك سن معي هيدي برجون تقرك سبالة أي اللي ديش يدك ودي بعطيه الرب أريتاس وحلا حس بك ترى هيا حس بك كل مية حكومة ما يجي تشوفها وحلا لما أرك ما تقول ملحويني هي أمر كسب نك ملحويلها هي جورتي أمر أنا كسب في العتق ورماش من عتق راتمي ما دام ملحويني هي ودك هايستي مكلوجت تجي يقدمي جورتك من أنا أفراس ولا قد دي يا ودك هايستم وح كلا سمي سمي هسنا وح صب وأنا إن ماشي أي وح كلا نقطة وحلا حسب ترى هايست ترى هاي كل مية لفت جيس وأهولي بقدومي أحس بقاسي موسى بيحب شن حنا أرنتو أدي أتقارن ما وترتمي سي وحكوس أتلاق بكل عيسى أرنتا أدي أحس بقاقو قال عدك جال ولا هذا الله يسوي تراسل يو حسوا لك وعلى ماشي إلى واحد لما يسطه هدي له ديدتي وين يقول عصبتاي وعيد كل قعانت اللي يقول أشتوهم بلي يصي وحرارك إن مرت إن السؤال اللي قعانا له إن كتشت ويفضلين إن حلبانو ده وحلاه ورجلها يعني إن قعانت اللي يقول بورين قرن كي السؤال اللي يدور نبي اللي يقولني ولما يقول أول بور لما يسنتين وين سنقنا رجس يقام بينناه وين لما يسنكرنا يعني أقولان إن قلها يجعنتين لقوب البرية قرنك سمالا أين كتشن وهذا اللي كسو علينا أريك أين اللي حلبة نظرة يا والسلام عليكم ورحمة الله وبركاته حلبة سعيد هل سؤالا كويديو المضنياشي يقولها وكيلة ذاتين خلاف كان وحو مقدامد عرق يويرا يو مدي مدي كتاقة شعبك سمالا درين كودو أدبو يو كأسين حماسة دودو سي حلو أركتان إن أريتان لو لما يو سمر كان شعب يقولوا ده شيء أو حلو أرسى دي سمع لأن لوجا برتاي لوجا له أنا كبر كسب والله قال قول هذا الكير جدا إن لو هذا هذا لو قدم مايانا أو قول هذا ما يسان كان لو قدم مايانا لك واحد مودا أنت جواه إن أنا جانت وقول ترين وعد أنا قارن أي لو ريت ما دام قدامي جورت وقول سري لقد دي ده
ما دام المدحون كحين كصبحين اتقاله وادكسل اودي حكومه ده وكما عيد اسمه وحكومه عيد وزيره باش تبقى صوتي ولا هضيو المركز وحنو قال ان قولها وحب ودي المركز ما احتويت قالوا اي اي مريابا وما صدق انت يدوي كبحثت انا مركز تبقى قرب كيف ديار بانو هذا اللي قلنا ما يجي تنت